جو اتھاں پیت پریت دا پٹکا چوری تھیندے، اتھاں پیت پریت دا پٹکا چوری تھیندے، ہر ہک چور دا پیرا چاوے کوئی تاں ہووے۔ طاہر ساکوں جیوݨ دا کوئی ڈھنگ نی آیا، اتھ جیوݨ دے ڈھنگ سکھلاوے کوئی تاں ہووے۔ جو میݙا یوٹیوب چینل وسرے دڳ، اینکوں لازمی سبسکرائب کریسو۔ دوستو، اگر میݙی شاعری پسند آندی ہے تاں میݙے چینل وسرے دڳ کوں ہر صورت اچ سبسکرائب کریسو۔ جو تھیوے جے بے پردی کہیں دی، تھیوے جے بے پردی کہیں دی، ایں نہ کر ہمدردی کہیں دی۔ تھیوے جے بے پردی کہیں دی، ایں نہ کر ہمدردی کہیں دی، ناویں اللہ والیاں دے لا، ناویں اللہ والیاں دے لا، تھئی ہوئی دہشت گردی کہیں دی، ناویں اللہ والیاں دے لا، تھئی ہوئی دہشت گردی کہیں دی۔ جسم اساݙے صرف اساݙے، جسمیں تے ہے وردی کہیں دی۔ اوئے جسم اساݙے صرف اساݙے، جسم اساݙے صرف اساݙے، جسمیں تے ہے وردی کہیں دی۔ من کوں مار فنا کر چھوڑیے، من کوں مار فنا کر چھوڑیے، مونجھ نہیں پئی مردی کہیں دی۔ من کوں مار فنا کر چھوڑیے، مونجھ نہیں پئی مردی کہیں دی۔ پاڑے پٹیا پٹ سٹی کر، پاڑے پٹیا پٹ سٹی کر، بھوئیں تے ٻیر انگردی کہیں دی۔ جو پاڑے پٹیا پٹ سٹی کر، بھوئیں تے ٻیر انگردی کہیں دی۔ اپݨی شے تے ماݨ کیتا کر، اپݨی شے تے ماݨ کیتا کر، کوئی نی چیز پکردی کہیں دی۔ اپݨی شے تے ماݨ کیتا کر، کوئی نی چیز پکردی کہیں دی۔ حرکت دے وچ برکت ساݙی، حرکت دے وچ برکت ساݙی، پر ہے یار نظردی کہیں دی۔ دل ہݨ طاہر سہہ ویندا ہے، گرمی کہیں دی، سردی کہیں دی۔ دل ہݨ طاہر سہہ ویندا ہے، گرمی کہیں دی، سردی کہیں دی۔ تھیوے جے بے پردی کہیں دی، ایں نہ کر ہمدردی کہیں دی، ایں نہ کر ہمدردی کہیں دی۔